أشهد أن محمد رسول الله حي على الصلاة إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله جل وعلا
فأما من أوت يومئذ تعرضون لا تخفى منكم خافية يومئذ تعرضون لا تخفى منكم خافية فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني مالية هلك عني سلطانية خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون إيمان والو مسجد أندر كين مسجد نبر يمنتي مردن مستوراتن إيمان والن إنسانن يا جننتان آواز شواتن الله تعالى بنيني سون جمع سوني مجلس یہ فریض انجام گی صرف تصرف پن وجہ الکریم خاطر کن قسم ریا فسق و فجور تمہ برت منگن اللہ جل وعلا ایمان والو سٹھا حمد اللہ تعالیٰ سن موجودہ ایامن اندر پرت کان کوشر پن جائے احساس کرن موسم چ تبدیلی ہنز ان فی خلق السماوات والارض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب رب شكرًا بيان بشك إن في خلق السماوات والأرض آسمانك بناوت زمينك بناوت يمت مخلوقات أثندر شيء واختلاف الليل والنهار ظهراتك تبديل قسن دوس أندر وشنير راتس أندر موسمك تبدیلی آسن لآیات اچ نشانی کہند خاطر لأولی الالباب یم دماغ تھاون ول چھ یم لبی لباب تھاون ول چھ یم یتھ ونان چھ نا سہ سینٹرل آئیڈیا گوج مانا گو دماغ مغز یمس انسانس یمس جنس مغز چھ پور کام کرن یمس جنس تہ انسانس عقل چھ تتھ چھ سہ سام ہیون اللہ تعالیٰ کرن بیان تم سندی خاطر چھ نشانی یت خلق السماوات والارض یہ کیسا پود گو آسمان و زمین بناون ات مز آئی موسم سبحان اللہ تعالی العظیم تبدیلی تھی ایمان والو کتا شدت گرمی چھ پرت کان لکٹ بوڑ مرد کیو زن جوان کیو بوڑ چیم کت یون اعتراف کرن دبن دد حض پریشانی حض گئی اگر ایمان والو تی کرو تصور تخمین شیون کرنے ونکس موجود دنیا اندر 93 ملین مائلز یت اردو پہ ون میل اور ملین مانا گو 10 لچھ 10 لچھ ضربی کرتو تی 93 اور یہ بنن 115 ملین کلو میٹر زمین ہند سرفیس نش تیوتا دور سونی آفتاب اور شدت گرمی کیا دپن دج اگر فلا الہ الا اللہ فکیف بشمس الوقف العظیم کر بحجمها الہائل اما تم دوج کیا حالت آس یم سات 93 ملین مائلز دور آس نا آسمان پہ یعنی آفتاب انسانس نش دور کی بلکہ دور کیا آس ون بوزو رسول کریم علیہ الصلوۃ والسلام سند فرمان مطابق مگر تو کرو تخمین تو کرو تصور تھی کرو محاسبہ آرائی یم رو کیا آو سب کے جمعہ اندر ایک لٹ ون عبداللہ حضرت عمر ابن الخطاب خلیفۃ المومنین رضی اللہ تعالی عنہ حاسبو
أنفسكم قبل أن تحاسبوا. حاسبوا أنفسكم. اے لوکو تلسا محاسبہ آ رہی کرتو پنس پانس اکاؤنٹبلٹی کرتو پنس پانس تلسا پانے یہ تو حساب قبل ان تحاسبو یہ مبرو کہ میں کیا یہ پگا حساب ہے ایمان والو مثال چامس امرو کی وارہ لٹ دن اک بجے بہ بجے تقریبا سدہ منٹ مانو تھی تر منٹ بعد اگر ایسی موت واقع گیسی مثلا بل مثل تر منٹن سوچو تھی یل بہ یم دنیا مر یل میون وین موت ملک الموت میون روح میانے جسم نش قبض کری اور مین ذکر اذکار تلاوت و الی آخری سوری کتاب گیس بند فلا الہ الا اللہ تر منٹن من سوچو تھی تھی گسوا جنت جنت کن جہنمس یعنی پنن پنن تصور کریو تھی پنی جائے کہ اس زندگی ہز نام اعمالن ہز کتاب لکھن سیرت اخ پن کردار ہز لکھن پن دہ رات تل تراو لکھن اعمال صالحات اعمال سیاحات اخلاق ہز بروئی شرک و کفر یا توحید وغیرہ وغیرہ یہ کیسا اکس انسانس اندر لبن چھوان یہ سہ پن زندگی اندر عمل کران سہ پن زندگی ہز اخ کتاب لکھن اس در در بار حضرت اللہ جل شانہ امس بروٹ کنی قیامت کی دو پیش کرن اور لا الہ الا اللہ ون کیا یس اقرا کتابک اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا اے انسانا اے جنا اے مردا اے مستوراتی اقرا کتابک تزا پڑی کتاب یس چشت پنی وجود سے لچمت پنیو کرداروں سے لچمت پنی دورات کیو اعمالو اعمال صالحات اعمال سیئات اس سوری کیوں سی پڑھی پن کتاب اقرا کتاب کفا بنفسک اليوم علیک حسیبا کافی چانہ خاطر ثر پانے آز پنس پانس حساب یعنی ثوت شبہ چون رزلٹ کیا گھس آن چون کانسکوینس کیا گھس آن ایمان والو تھی تو وچ ونکین زند تھی کرو تصور اک منٹ بعد گھو موت شکار اکس منٹس سوچو بہ مولوی تھی تھی حضرات تھی سوچو اور انسانس باسن پانا قبر تھی گھسی قبول کریں قبر پٹے گھسک ذلت و شکاری ہند گھن شکار قبر تھی گھسی نبلے یہ بلائی کت یور یہ مین عمل ہند انداز یہ سون کردار الا رب العالمین سند رحم نے آس مگر تیل تس ون بہ زند تیل تس ون بہ زند بس لبن پن وجود پانس بہ آ رہے تھی تو بہ کرو ات لبن پان دن پانا ان گٹی مزک مبتلا کرینری یوت چت پہ اصن ثت پہ تبسم تران ثت پہ دوستن سی جوکنگ بہان کرنے چنے سہ حیثیت چی ٹھے پگہ کرینری چی زندگی اندر تبدیل گھن وول اور یہ کستان ونان کی یہ پہ پن وجود پن کانسنس پن ضمیر سد آلو دن ثن چیا مسکراہٹ بتس پہ ثکا خوش تو خرم کت پہ خوش چون آخرت چون آقبت چون مستقبل چون فیوچر سن تابناک کی سہ باسان ان گٹی ان گٹ سہ باسان جہنمک نار سہ باسان سٹھا شدت گرمی ایمان والو مگر یم سات حضرت عبد حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ خلیفۃ المؤمنین رضی اللہ تعالی عنہ یم سات سہ پن دوستن یارن تس امہ کٹ اشارہ کرن اور صحاب تہ پن جائیں سٹھا ندامت اختیار کرن اس پزن اعمال زیادہ زیادہ کریں اس پزن کردارس اندر اگرچہ تم اعلیٰ پیت کر ماشاء اللہ کردار صحابۃ العدام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین مگر تمن پن جائیں تھر لگن تمن پن جائیں نٹ لگن کہ کیا کرو پگہ کے دہ خطر یم دہ نمیم حمایت کرن وول آ دوس آسی یاران آسی ایمان والو ازیج گرمی یہ کزا گرمی چھے یہ کزا گرمی چھے فرمو رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تدن الشمس یوم القیامتی من الخلق حتی تکون منہم کمقدار میل فرمو ان قیامت کی دو ہی میدان محشر چکا چلن آفتاب انسان ہندن کلن نزدیک تیوتا کرن کا مقدار میل یوتا اخ میل ڈسٹنس آسن اور اخ میل ونت گو ڈوڑ کلو میٹر تقریباً پیٹھی پام اور حضرت سلیم بن عامر اس راوی چھو یہ صحیح مسلم روایت رضی اللہ عنہ کرن بیان دبن فواللہ ما ادری بالمیل امسافت الارض ام المیل الذی تقتحل به العین دبن واللہ میں چھنی ذہنس مزی کیا میں چھنی یاد کیا
مےٚ چھُنہٕ پَتہ کیٚنٛہہ کہِ یُس یہِ میٖل ووٚن رسول کریٖم صلی اللہ تعالیٰ علیہ وسلمو یہِ چھا مسافت الارض، یہِ چھا زٔمیٖنہِ ہُنٛد میٖل یۄس اَسہِ ڈِسٹَنٕس چھِ مینان، سُہ گوٚو سون 1.5 کِلوٗمیٖٹر پیٚٹھی پَہم رَس کھنٛڈ، او یا الذی تُقتَحَلُ بِهِ العَیْن، کِنہٕ یہِ چھُ میٖل مُراد ییٚمہِ سۭتۍ أچھَن سۄرمہٕ چھِ لاگان، یعنی سۄرمہٕ تُل ؤنۍ تہوس، یۄس سۄرمہٕ دانہِ اَندَر سۄرمہٕ تُل چھِ آسان، یۄس اَکہِ اوٚنٛگجہِ کھۄتہٕ تہِ زیادٕ بٔڑ چھَنہٕ آسان کِہیٖنۍ، کِنہٕ یِژٕے ہن اَسہِ وٕچھُن پوٗرٕ ذہنَس اَندَر کینٛہہ. فلا الہ الا اللہ، ایمان والیو، 93 مِلیَن مایلز چھُ وٕنکیٚس آفتاب دوٗر، اور ییٚمہِ ساتہٕ 1 کِلوٗمیٖٹر کیاہ، بہٕ چھُس دَپان 20 کِلوٗمیٖٹر 100 کِلوٗمیٖٹر تہِ تھٲیتو تُہۍ، اگر چھِ سردار نبی مُختار محمد ابن عبداللہ علیہ صلوات اللہ تعالیٰ وتسری وعلیٰ اہل بیتہ، اگر تہِ تِہُنٛد فرمانَس اَندَر جِم چھِ برابر تہِ چھِنہٕ کُنہِ قٕسمٕچ فرق، مگر تُہۍ کٔرِو اَکھ تخمیٖن اَکھ، یہِ گوٚو یوٗتاہ دوٗرِ مسافتَس پٮ۪ٹھ تُہٕنٛز تہٕ میٛٲنۍ حالت، اور قیامت کہِ دۄہ کیٛاہ آسہِ سٲنۍ حالت. فلا الہ الا اللہ، فرمو رسول کریٖم صلی اللہ علیہ وسلمو، فیکون الناس علی قدر اعمالہم فی العرق، یہِ چھِ صحیح مسلمٕچ رِوایت، لُکھ آسن پنٛنٮ۪ن اعمالن ہٕنٛدے قدرو منزلت مُطابِق پنٛنِسٕے عرقس اَندَر بٔڑِتھ، ییٚمِس ییٖژٕ نامے اعمالَس اَندَر تبٲہی آسہِ خرٲبی آسہِ تیوٗتاہ آسہِ تٔمۍ سُنٛد عرق پنٛنہِ پانُک یَتھ منٛز سُہ پانہٕ بٔڑِتھ آسہِ. اور فرمو پیغمبر کریٖم صلی اللہ علیہ وعلیٰ آلہ وصحبہ وسلمو، فمنھم من یکون الیٰ کعبَیہ، لوٗکو اَندر آسن تِم تہِ یِمن پنٛنٮ۪ن دۄن گۄڈن تانۍ عرقس اَندَر ڈُبَے آسہِ سپدیمٕژ، اور ومنھم من یکون الیٰ رُکبَتَیہ، لُکو منٛز آسن تِم تہِ یِمن پنٕنِسٕے عرقس اَندَر ڈُبیمٕتۍ آسن پنٛنٮ۪ن کۄٹھٮ۪ن تانۍ، اور فرمو سردارو، ومنھم من یکون الیٰ حقوَیہ، اور لوٗکو منٛز آسن تِم تہِ یِمن پنٕنِس کمرن برابر آسہِ پنٕنِس عرقس اَندَر بُڑناونہٕ آمٕتۍ، اور ومنھم، فرمو نبی علیہ الصلوۃ والسلام، ومنھم من یلجمہ العرق الجاما، اور تِم تہِ آسن أڑۍ یِمن عرقن آسہِ ژھٹھ کٔرمٕژ کوتاہ تانۍ، پنٕنِس ٲسَس تانۍ، پنٕنِس ٲسَس تانۍ. اور فرماوَن صحابی رضی اللہ تعالیٰ عنہ، ییٚمہِ ساتہٕ رسول کریٖم صلی اللہ علیہ وسلم بیان کوٚر، فاشارہ بیدیہ الی فیہ، اور پنٛنہِ دستہِ مُبارکہٕ سۭتۍ کوٚرُکھ اِشارٕ پنٛنِس ٲسَس کُن، یعنی اَڑٮ۪ن آسہِ یوٚتَتھ تانۍ پَنُن عرق بَڑیومُت، اَڑٮ۪ن آسہِ یوٚتَتھ تانۍ پَنُن عرق بَڑیومُت. ایمان والیو، تُہۍ کٔرِو تَمہِ دۄہٕچ حالت ذہنَس اَندَر، ییٚمہِ دۄہ کِربُن عظیٖم اِنتِہٲیی زیادٕ شِدت آسہِ، اور لا محرب ولا مفر، نہ آسہِ ژَلَن باتھا نہ آسہِ بَچَن باتھا، اِنسان دَپہِ ہَتہٕ حظ حمامَس کُن چھُ ٹھٔنٛڈی، تَتہِ حظ چھِ پوترِ لٲگِتھ، مگر تِم کِس پوترٕ آسن، ہَتہٕ حظ ہُتٮ۪ن حظ چھُ یہِ سایہِ، کانٛہہ سایہِ آسہِ نہٕ اِلا ذِلُّلّٰہ، یُس رۄبہٕ سُنٛد، چاہے سُہ عرشُک سایہِ آسیا یا کیٛاہ تہِ آسیا رۄبَن تَمہِ ساتہٕ سایہِ پٲدٕ کوٚرمُت، یِمن مُنتخب کَرِ اللہ تعالیٰ تَتھ سایَس اَندَر روزنہٕ خٲطرٕ، تِم تہِ آسن کٔژ تانۍ کیٚنٛہہ لُکھ یِمن ہٕنٛدِس اعمالَس اَندَر، کِردارَس اَندَر، اخلاقَس اَندَر، وَیلا آخری وَیلا آخری مِن الخیرات، لَبنہٕ آسہِ یِوان یہِ مُختلِف احادیٖث مُبارکَن اَندَر رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وعلیٰ آلہ وصحبہ وسلمو تِمن چیٖزن کُن اِشارٕ کوٚر، اور سبحان اللہ تِم آسن سایَس اَندَر. اور اَمہِ پَتہٕ فرمو رسول کریٖم صلی اللہ علیہ وسلمو، وما عن نار جہنم، کیٛاہ آسہِ نارِ جہنمٕچ حالت، یہِ گوٚو کَمِچ حالت، آفتابٕچ، حالانکہِ آفتابٕچ گرمی چھَنہٕ نارِ جہنم چہِ گرمی نِش کانٛہہ تیٖژاہ زیادٕ وُختٕے تھاوان، نارِ جہنم چھُ اِنتِہٲیی زیادٕ گرم. اور فرمو اللہ تعالیٰ ہن یہِ رسول کریٖم صلی اللہ علیہ وسلم فرمو، وَنارُ جہنم الَّتی قال عنہا ربنا جل وعلا، اور جہنمُک نار یَتھ مُتعلق سٲنۍ رۄبَن بیان کوٚر، سورت التوبٕچ 68 آیت چھِ، قُل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یِمن وَن حظ، نارُ جہنم اشد حرا، جہنمُک نار حظ چھُ سٮ۪ٹھاہ زیادٕ شِدت چہِ گرمی ہُنٛد، یِمو تبوک گژھنہٕ وِزِ پَنُن پان پَتھٕے تھوٚو، ییٚمہِ ساتہٕ مدیٖنہِ شریٖفَس اَندَر شِدتہِ گرمی ٲس، کھٔزٕر والنُک موقعہٕ اوس، اور تبوک کُن رومَس خِلاف ییٚمہِ ساتہٕ جمع گوٚو نبی کریٖم
صلی اللہ علیہ وسلم مگر منافقن گڑ جماعت یمو دب اس دمو پگہ نیرو حس تھی اس وات پتہ اس دہرات آن کال تمن تیتس مز یہ ترے ریت دہ ریت چکر لگان اس تبوک اس وات تھا کی تھی نیرو حس یا نبی اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام انداز کلام کرن اور اللہ تعالیٰ کرن بیان سورۃ التوبہ کی آیت چھ فریح المخلفون پس روزن ول یعنی گڑے اس اراد اس گسو نہیں کی اللہ کے صحابی اس یمن اراد اس گسو مگر حالات گئی تمن تیت پیش تم تی گئی نکین مگر تمو مس معافی رسول کریم علیہ السلام تیز برات کر اللہ ترن بیان کی چھنکس واقعہ بیان کرن کین رب کرن بیان فریح المخلفون بمقعدہم خلاف رسول اللہ صلی اللہ خلاف رسول اللہ فریح المخلفون پس روزن ول تم گئی سٹھا خوش یل مسلمان تپش اندر تاپس اندر مدینہ پہ تبوک کن درائے یت پیدل گڑن پہ اجتماعی طور 15 دوہ لگ تو واتنس اندر فلا الہ الا اللہ تقریباً 900 زیادہ کلومیٹر شدت گرمی اس دوہلی اس بنن پیغمبر کریم علیہ السلام تو صحابن پکن کین رات سفر اس یہ سی اختیار کرن اور گرمی ہندن موسم من چھ رات کے آسن چٹھا لکٹ دو چھ آسن واریا بڑ اور ام موجب لگ 15 دوہ تبوک واتنس اندر اور یم منافقین اس مدینہ سی اندر ٹھہراؤ کرت تم گئی خوش بے مقعدہم کم کی وجہ دبک توتہ گری بہت ٹھنڈی مز بہت پریشانی نش دور خلاف رسول اللہ کہ یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور تت اپوزیشنس مز گری بہت اور تم سفرس اندر وہ کری ہو ان یجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ اور تمو کر ناپسند کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم دبیا پنن مال پنن پان سوریت نیرو تبو خاطر تچ اس کرن رومن خلاف جنگ جہاد رب سے دیوت اندر اور یہ کر تمو ناپسند وقالو لا تنفروا فی الحر پانوے لگ ونی ہے کیا گو اس گرمی اندر گشو مگشو مترایو مدینہ مترایو پنن گھر ٹھنڈی تریش دوج دولو روزن آرام اس گرمی مچا سفر کرن اور رب کرن بیان قل نار جہنم اشد حرا جہنمک نار چھ یم کھوت زیادہ ہر یم کھوت زیادہ توت یم کھوت زیادہ وشن اور لو کانو یفقہون ہرگاہ یم لوگ سوچ آسن تھاون سمجھ آسن تھاون ایمان والو تی تو بکرو تصور پہ نجائے یل قیامتک محشرک میدان لگی اور یہ پر روایت من چھ آمت یم سات آلو دن وول یا فلان ابن الفلان اے فلانیا اے فلانی سے نیچویا استعد بالوقوف بین یدی ربک تیاری کر پنس ربس بروٹ کن کھڑا گسنچ فلا الہ الا اللہ یسمعو هذا النداء الاولون والآخرون الجن والانس یہ آواز بوجی اولین و آخرین تم سات جن تی ساری انسان تی بوجن ساری اور سبحان اللہ یحاسب اللہ فردا فردا حساب ہے اللہ سبحانہ وتعالی کت پٹ لیس بالجماعہ جماعت اس نے کیا ہے ولی سا ہے زال نگری کیوڑ گو کلی کیوڑ اسلام آبادی کیوڑ کنی جماعت صدر سو بجن حلقک سوئی تو تمزی کرو رپورٹ اگر اسو پاس راو تو سری پاس فیل راو تو سری فیل ناٹ دیکھ فردا فردا فردس فرد چو حساب دن مول مول چو الگ نیچو نیچس چو الگ فلا الہ الا اللہ شدت گرمی آسی پیٹھ کن العطش العطش تریش تریش گس آسن اور سبحان اللہ اس قیام آسی لوکن کرن اس قیام آسی لوکن کرن میدان محشرس اندر یم سات آفتاب نزدیک آسی یت مترک ونن والے ون کیف بها وقدنت من رؤوس الخلق فی یوم کان مقدارہ 50,000 سنہ کیا حالت آسی یم سات افتاب نزدیک آسی کلن اور 50,000 ورین از مسافت آسی یعنی تد دوست اس میدان محشر آسی اور لا الہ الا اللہ پرت کان شخص آسی وزدہمت الامم لوکن از بیر بار آسی محشر کس میدان اس اندر ون قطعت الاناق من العطش اور گردن آسی انسان چھنمت تریش سل چھنمت مراد شدت گرمی آسی العطش العطش سکس تریش آسی اللہ یم ایمان کس حالت صدر آسن یمن بت آسن ترو تازہ تمن آس اخ سکونت
تمنا اسك فرحت مگر سقط سفرت عاسي على حسب اعمالهم على حسب اقاعدهم على حسب خيراتهم يمتمو خارچ كام اكيد چرچ كام باقي مسائل اكيد اس تمن رت اج بنیاد اس پڑ اسی انسان است خیر اور لا اله الا الله قیامت کی دو یم سات آلو دن ول آلو دی لا اله الا الله سوری اولین آخرین بوزن ہے فلون چھنا سا فلون صبح نچو آسا آنس تم سی چی ان کے از آلو رب سن جس دربار اس اندر پرت ایک شخص دوستن یارن ہمسائن یم زائنس ہے فلون اسے لوگ ان کے حساب فلا اله الا الله رب سز عزمت وچ روایتچ شرح کرن بیان اور فیس فیقوم بین یدی ربه انسان کسی کمی روٹ کن کھڑا اللہ سبحانه وتعالى بركن الذي هو علام الغيوب الذي هو علام الغيوب يسطع علم غيب زانن ولچ فیوچرس اندر کیا گسی ماضی اس مز کیا چھ گومت گسن کیا چھ سوری چھ علام الغیوب علم سٹا غیب زانن ول اللہ جل شانہ اور ایم پتی ام سات بندس پرسی یا عبدی اے مانی بندہ الم تفعل کذا وکذا کیا یہ چھتنا کرمت یعنی بندن چھ دنیا اس مز ناستراس حالات زندگی ہز گزرمت یا عبدی الیس هذه اعمالک بندہ یم چھنا چھوئی اعمال الیس هذا ما زنیت الیس هذا ما اکلت من الربا الیس هذا ما فعلت من القبائح یم چھنا چھوئی سبت کری اچھنا چون سو سود کھن اچھنا چون سو کسی بیانی اچھنا چون سو نماز اندر تساہل پود کرن اچھنا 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 چون لا الہ الا اللہ بند دے بے میون چھن ایوڈنس چھسیت اور بند کیا سوچ پڑھنی جائے انا للہ و انا الیہ راجعون کہ شوٹس چھن جہنم کے نار ورائی کین تی حاصل سبدن ور مگر اسی شخص چھو یلی مود یہ مود مگر ایمان اس پیٹ ایم کر توبت نسوحا امی اس مرن برو توبت نسوحا کرو زندگی اصل خرابی اندر کرو مبتلا مگر توبت نسوحا کرو تیم پت خرابی چھس گمت زندگی اندر اور رب بروٹ کے جورن بلا یا رب قد فعلتو قد فعلتو آلاز میں کر کیا جسے جمرو تیچ زانن قرآن کریم اچھ آیت فمن یعمل مثقال ذرت خیر یرہ ومن یعمل مثقال ذرت شر یرہ یہ شخصا خارج عمل کر ذرہ برابر استے رید ٹھولس برابر است اٹمس برابر تم استی سہاون اور یہ برائی کر اد برابر تم استی ہاون یہ شخصا توبت نصوحہ کر دنیا سندر اور توبت کر اس ربن قبول مگر سٹل اللہ تعالی حائس پنن غفاریت پنن رحمانیت پنن رحیمیت کہ بندہ الم تفعل هذا الیس هذه اعمالک بندہ یم چتنا غلطی کرمت مگر سبحان اللہ ان کان من المؤمنین المحاسب ان کان من المؤمنین یم حساب ہنی اگر سو ایمان والے مزوس فیکون ستر بینہ و بین الناس امس تو لوک درمیان گش پرد ہے کیا جی اللہ تعالی چھ ستیر العیوب اللہ تعالیٰ چھو عیبن ستر کرن وول اما لوکن تا امیس درمیان گو حائل پڑ دے وین کیا چھو رب امیس سید ہاون یہ کیا چھو رب بڑکن وچن پنن مقرار سوری وچن پنن تیم قبائح تیم گناہ www.badkari-zina-nangai.com یہ چوری دون کی وشمت چھو باقی چھو مطلب یا چوری وشمت چھو تیم گلتی چھن کرمت تیم دان تھی کرمت چھن کین الگ پچھن کرمت مگر ربس نہیں چھا کہا چیز چھپیت سوچ چھی وچھن اور اسی دفعہ یا رب قد فعلتو آنز میں چھ کرمت اور مگر مود مود کس پر چھوئے تو بس پر ایم چھ ایمان اختیار کرمت یا عبدی قد ستر تو کفی دنیا گبرا نے کیا میں نے بندہ دنیا سے اندر حضا کرمائی توبہ میں نے بندہ دنیا سے مز کرمائی ستر کاش لگ نہیں من چاہیے ناچے کے انہوں پتا کہیں سٹا غلط اوسو ظاہر اوسی فنامنا ٹھیک مظہر اوسی ٹھیک لک اوسی باسن ایمان وال مگر اندر اوسو اندر گوم ووتمت بدکاری ہی لحاظ اخلاق چھ برائی ہی لحاظ پنس پانس تے اگر پرشاک پنن پان تے اوسی دبن پانا غلط چھک مکر چھک بل چی لک عزت وقار دیون مگر حقیقت چھے پنن پانس پتا مگر اے بندہ مگر پت کر توب ثم تبت ورجعت الیہ میں کن آوک واپس توب کرنے کی لحاظ اور والیوم ساغفر لک کما واستر لک کما سترتک فی الدنیا آز تی کرائی تی تھی پوش پرد
இப்படி துன்யா சந்தர்க்கரோ பாருங்க வஇன்னக மக்ஃபூருன் ஃபத்குலில் ஜன்னா நேர்த்து சுக் ஆஸ் மக்ஃபூர் ஆஸ் கரோ மக்ஃபிரத் கஸ் ஜன்னத்தஸ் அந்தர் தாக்கல் மகர் குணஹ்கா இன்சான் வச்சு பண்ணின் குணா ஓர் ஜன்னத்துஸ் குன் பகன் பகன் ஆஸ் எமிஸ் திமாகஸ் அந்தர் ரோப்னே ரஹம் கரிஹம் ரோப்னே ஃபஜல் கரிஹம் ரோப்னே சித்ர் எனே பர்த கரிஹம் காம்பத்தன் பச்சன் பாத்தா உஸ் பந்தஸ் ஆஸ் அல்லாஹ் தஆலா சந்திஸ் தர்பார் சந்தர் மகர் சுப்ஹானல்லாஹில் அஸீம் சுப்ஹானல்லாஹில் அஸீம் ஈமான் வாலோ அஹ் ஆயத் கரீமா குர்ஆன் மஜீத் ச சூரத்து மரியம் எமிஸ் சக்ஸ் ஜன்னத்திஸ் பஷாரத் இனா தின மஹ்ஷர் கிஸ் மைதானஸ் அந்தர் இனி உலமா ஹிச்னோ ஹம்ஸ் ஹை மீம் தஸாத் குன்னத்தக் ஹிசாப் ஹாவனித் ஹிசாப் ஓர் மீம் மனித் மீசான் அம் பத் கேசி தராசுஸ் அந்தர் அம்லன் ஹுந்த் வஸன் ஓர் அத்தி திராவ் பாஸ் மீசான் தி கோ ஓர் அம் பத் கேசி சிராத் யானி புலி சிராத் தஸ் ஆம் பட் சுவரன் யத் முதலக் வனாவ் அத்தக்கு மின் ஷஹரின் وَأَحَدُّ مِنْ سَيْفٍ يُسْمَسْتُ وَالْكُوتُ نُكَاسِ اور تلوار ہند داری کھوت سٹا تیز آسی یُس کیا چھو سرات اخ وات اخ یُس کتی چھو جہنم کس گلس پیٹ کن ترائی سورة مریم وَإِن مِنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رُبِّكَ حَتْمًا مَقْدِيًّا وَإِن مِنْكُمْ إِلَّا وَارِدُهَا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دنیا کے لوکو وَإِمْ مِنْكُمْ شُنُسُكَا أَخَا تَهِ اندر کَئِنْ أَخْنُ تَهِ اندر إِلَّا مَگر سِوَئِ وَارِدُهَا یہ مستہ ہمیں جہنم پیٹ چھت پاکم كَانَ عَلَىٰ رَبِّكَ یا سُو یا نبی اللہ وَيَا رَسُولَ اللَّهُ تُنجِس رَبْ سُنْد صلی اللہ علیہ وآلہ وسلم تُنجِس رَبْ سُنْد حتمی فرس یتن رب خلاف رجی کر کی ابو بکر من اصحاب الجنہ عمر من اصحاب الجنہ عثمان من أصحاب الجنة علي عبد الرحمن بن عوف رضي الله عنهم يا حسنين حضرت حسن وحسين سيدا شباب أهل الجنة ابن مطلق رسول الكريم عليه السلام فرمو جنتكن نوجوان هي سردار حضرت حسين حضرت حسن رضي الله تعالى عنهما مگر جنتس اندر ان شاء الله مگر قسم كبر جو جنتس ساري نلشو پاكون جهنم كي امي پولیس سرات پیٹ يعني جنتس چه سايوت وات پات چه جنتس پنين الگ یس ٹھ درواز مگر گڈنک اس مین تپری توڑ واتن چھ سچ سارنی واتن جہنم کی گلی پیٹ لا الہ الا اللہ تصور کریو پن ایمان والو کیا حالت آسی ام سات تہس تو مین وار آسی پکنس اگر کنسی چٹ آس نا ذہنس اندر جنتی تھی تم گڈنتھی روٹ صحابو یمو اشرت المبشرہ یا ام اصحاب البدر یا ام اصحاب رضوان یمن جنت بشارت دیت اکاشا امس جنت بشارت دیت بلا حساب جنتس اکاشا چ رضی اللہ عنہ بلا حساب گزی جنتس مگر کپڑ وچ پیٹ چھنا پکن کیا نا علی ربک حتم مقدیہ یا چھ حتمی تہندس رب سن فیص واللہ العظیم ثم واللہ پور قرآن کریم اس اندر چھ ایسا اخ آیت یس انسانس سنا سو انسان دبر بسا وے بیمو پتھری کیا وے چھن بچن بات شورٹس اس کی انسانس خوشی گسن پریت کن لحاظ مگر یہ ربن تھو سہ آیت کہ قاتل مکر انسان چاہیے حقیقت پن ثت پہ چھ اصن تو لسن ثت پہ چھ جوکنگ کرن ثت پہ چھ ٹھٹال تو مان چین حقیقت چھ لا الہ الا اللہ اور سبحان اللہ العظیم ثم ننجی الذین اتقوا ونذر الظالمین فیہا جثیا لا الہ الا اللہ رب کرن بیان یمش تمے لوگ بچاؤ ہو کس تم امی جہن جہن یم امی ناری جہنم کی پیٹھ پولیس سرات پیٹھ پار یم پکن کم لوگ بچے الذین اتقوا یم متقی بنے دنیا سن یمو حلال و حرام و خیال کر یمو عقید گنڈے درست کر عبادت اس اندر بدات کے رکھن معاملات تھے ایک وقت اخلاقیات اس اندر کی اوسک تقوی خلاص تم من ننجی الذین اتقوا ونذر الظالمین فیہا جثیا اور یم ظلم کرن وول شرک کرن وول ساری کھت بوڑ ظلم آسن اور باقی دیمو ظلم دنیا اندر کور الظلم ظلمات یوم القیامہ ظلم کرن آسی قیامت کی دو عینی گٹ امس آج تو پولیس سرات پیٹ کہ نورا اور یہ گیسی جہنم کی سنارس اندر بڑ ایتی پیٹ گیسی ہر پیٹ ثم ننجی الذین اتقوا ونذر الظالمین فیہا جثیا
اور یم ظالم چھ تم کروک اس کلوائی ات جہنمس اندر دیر فلا الہ الا اللہ. ایمان والو تصور کریو پنی وجود تصور کریو پنی پانچ سین تو مین تو تنس حقیقت کتا شو رب سندس دربارس اندر بچنچ. اور وین کان من الکافرین اگر اے محاسب یعنی امس حساب ہینی اگو محاسب سچ اللہ محاسب اوبجیکٹ مفعول یعنی حساب ہے نہیں ان کا من غیر المؤمنین اچھنے ایمان والوں مز کیا فلن یکون ستر بینہ و بین اللہ بین الناس و بین اللہ کہ پردہ آسن لوکنت اللہ امس درمیان اور یہ کیا سا امس نوٹ کے ناچے کی آسی امس اند گلتی آسی سو گیسے ظاہر تمام عامت الناسن پر اور یہ گیسے گوڑنے رسوا کہتن عامت الناسن بروٹ کن ایک میدان محشر سندر. ایمان ان والو تصور کریو سدو یہ دوچ گرمی اکیس اکیس تریش بوتل اتس کیت الحمدللہ مگر سدو کریو یم دو انسان العطش العطش تریش داج آسی اے تریش ہسا ہوٹ ہسا ہو پان ہسا ہو گر گرگ سیت ہسا مودس اور کس آس تم دو ہے ول سا کیچن پرواہ ٹھن تریش چلن الا من رحم ربی سوائی تمس امس رب کر میون رحم اور تھین مت اللہ تعالیٰ تھی تہ اللہ تعالیٰ تمن ست یمن اللہ تعالیٰ رسول رحمت محمد ابن عبداللہ علیہ صلوات اللہ تعالیٰ و تسلیم تہند دست مبارک حوضی کوثرش تریش چائے اور یم اکہ لٹ تریش چی تمس لگ نی زہی تہ تریش ایون جنتس مز تہ لگ نی تمس تریش ہاں جنتس مز آس تریش چون مزہ کی لحاظ لذت اختیار کرنے کی لحاظ اور اللہ تعالیٰ تھین تھی تہ مے تمو اصحابو اندر یم الحمد للہ یا رب تہند فضل ست آبی کونسر حوض کونسر چن ول آسن. اور رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمان مبارک چھو یہ صحیح بخاری روایت حضرت ابو سعید الخدری رضی اللہ عنہ روایت کرن اور کتاب رقاقس اندر چھ پانچ سٹھ شیت ترہ حدیث نمبر یعنی شہ ساس پانچ ست ترہ فرماون حضرت ابو سعید الخدری رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یقول اللہ اللہ تعالیٰ ون کتی یہ قیامت دو کت چلن یا آدم معاشرت مجھے سری جمع آدم دی اللہ تعالیٰ آلو یا آدم اے آدم اس تھی گھو الٹ ہے مول سری آلو چل شرین متعلق آئے ضروری کت اے آدم آدم کیا ون لبیک وسعدیک لبیک وسعدیک والخیر بفی یدیک تب یا رب بات چس حضر سعادت اندر تہندس اور خارل چھ تہندی دون اتھن اندر حالانکہ رب چھ پئی نت آدم کتن چھ دراصل چھ الرٹ کری کم تمام اولین و آخرین جنو انس کہ اے آدم اور یل یہ دبی بات چس حضر رب دبیس اخرج بعث النار تزا نار جماعت کڑن الگ چانو شڑو اندر یم نار جہنمس اندر تراون چھ اے آدم صوب کڑک تم نبر. اور آدم دتی وما بعث النار ای جہنم جماعت کیا سی یا رب ای جہنم جماعت کس چھ اور ون ای من کل الف تس امیت و تس اتن و تس این پریت کن ساس اندر نو شت نم نمت من اہل النار یہ آس جہنم سن پریت اکس ساس اندر نو شت نم نمت یم کڑک نار خاطر یم چی جہنمی لا حول ولا قوة الا باللہ. رسول کریم علیہ الصلوۃ والسلام فرمو فذالک حین یشیب الصغیر یہ آسا گڑ یل بچ گسن بوڑ بنت یل بچ گسن بڑ بنت اور وتدعو کل ذات حمل حملها وترى الناس سکارا وما هم بسکارا ولكن عذاب الله شدید. سورۃ حج چھ آیت کریم کس وتدعو کل ذات حمل حملها یم دو حمل واجن مستورات اس پریگننٹ چھ اس مجھے اس کیری اس کرن یم دو تم سند حمل گسی گرت سوال چھ پود گسن
क्या मास्टर किस मैदानस मज आसना लेडी प्रेग्नेंट अड़ो दो फे या सो शामुद अला सबील मिसाल बयान करना अरब हसा ऐस वनन येले अरबन शिद्दत असिवन कुनी मुसीबत छ परेशानी है तिमाज दबन असाबना अमरुन यशीबु मिन हुल वलीद हे आज गई तिस परेशानी पद शुड गसन तमसीत गुड़ أدو مفسرين أو يم حديث أن تفسير كرن والش محدثين مفسرين الحديث دبوك يناسو شو مراد يم ألفاظ أن هين پني معنى شو كي تمدى كيسن لقر شوير بڑ بڑ دبوك مراد شو يشي سم مثال بيان آبوس كرن يم عرب اسمنن هيسا سختي مانسو بڑ گئي تم شوير تي گئي تم دو بڑ یا اگر از غب خور مستورات آسي تمس آز كيسن تتی ابارشن تمس آز كيسن مسکریش تتی تیس ساز یم ساتھ تمس حالت نا گفتہ بہ گس مگر کی جو علماء مفسرین تو دبک نسا ایشو کما ہوا اس پر اتن چھو کیا جی یس لیڈی پریگننٹ سین جس حالت اس اندری موئے ایوا کی قیامت کی دو اچ حالت اس اندر اور ایم پت یم لکڑی بچ دو وری ڈڑ وری تری وری موت وچ تیم تی وچن پنس حالت اس اندر یوم یجعل الولدان شیبا سورة مزمل سندت شامي آمتن يوم يجعل الولدان شيبا يمي دو بچي بڑا گسن بني يعني دبن اید مفسر حدیثن کہ یہ لازا اللہ تعالی ونی آدم ساس مز کڑک نو شت نم نمت جہنم کی خطر لگتن بچن جی بجر یمیس لیڈی بچا اسی شکمس اندر ایمیس گز ابارشن اور پئی لگنے میں اس پر نہیں ابارشن ہے تس حالت نا گفتہ بے اچھ عام پڑھ کشیر پڑھ ون کیا تز اخ چھین تو سخت پین چھ ایکوالنٹ آسن یعنی لیبر پین تو باقی پریشنی اس ایک ڈیلیوری دنواج سانی کوڑی سانی ہمشیر سانی مال چھ گسن پت یمیس بچاری ابارشن چھ گسن یمیس مسکریج چھ گسن یمیس کنی قسم پریشنی چھ گسن حمل چھ گرن دبن اخ پین سخت پین تو اخ چھین چھ ایکوالنٹ آسن پریشانی لحاظ دگی ہند لحاظ وہی آخری مستورات بچاری زیادہ زان رب کر تمن ترحم اور امس مستورات لگ نا خبر تھی کہ بس گمت بن کن ایوارڈ میں گمت تس آبت اور رب کر بیان و ترن سکارا تہ آج وچو لوک لوک آج نش کس حالتس اندر ات پہ شراب چرسی چھو یا یم بدل قسمک ڈرگ ایڈکٹس یم سات تم وت اوڑ نت یوڑ پکن وت آ شرائ پکن دچھن یہ لائن کھوڑی لائن لا الہ الا اللہ ات پہ سن چھنا کل فراش ات پہ اخ بٹر فلائی تتلی یل سہ ہواس من اڑن زر ہک نس سٹریٹ پکت نیور سہ تیچا لوس آسن ہوچ ویو رنگ یم ہوچ آسن تم چمس بٹر فلی تتلی پکن وی سچن ات پہ نچن درس سا پان نچن کی تمہیں چھ ہوا دن سٹریٹس اندر پکنے سے تیزا لوس آسان ہوا رنگ سے نسنا اور یہ مثال تک قرآن بیان کل فر وت کون کیا القار ات مل قار اہ و نادرا کے مل قار اہ یو میں یقون ناسو کل فراش المبثوث کل فراش یعنی تتلی المبثوث یس بس سے یہ بستو چھکراؤن آسن آم سے یعنی اور یور بکھرم سے اور رب دبن لوکن آس نشی حالت یا اس یمس سننی ہے کیا دلیل اور ننگے آسن ساری عراتن حفاتن غرلا میانی ماج عائشہ صدیقہ رضی اللہ عنہ کو بیا رسول کریم علیہ السلام دبن شرم ماز گس یل ننگے آسن مرد تی زین تی عرات ننگے گسن محشر میں سری کھڑا عرات ننگے عریان حفات کھورنن وڑی ناز یہ بادشاہ چھو امس گوس تو کھورن آسن کیسا انبیاء علیہ السلام آسن نن وڑی علیہ الصلاۃ والسلام حفات عرات غرلا ختن حال کرنے سرکم سیز آسن کرش کرتی یعنی یت انداز ماجو زامت سوئی انداز آسن سندس سترس یعنی ختن حال کرنے آسن قیامت کی دو اور حالت کس آسی یل ماج کر بیان آنا شرم ما گسی آلریڈی اس ربن تہ بیان کرمت اور وہ تدعک و تر الناس سکارا تیا وچوک لوک نشکس حالت اندر وما هم بسکارا مگر تم نہ چھ نشول کے
شراب چرسی تو ڈرگ ایڈکٹ تا دیکھئے ولیکن عذاب اللہ شدید بلکہ یہاں چھو اللہ تعالیٰ سن سٹل زیادہ شدت عذاب اس میدان محشر سن درازی جہنم اک نار چھنے کتے ہوئی جہنم اک نار چھنے کتے ایمان والو اور ان ساتھ اللہ سبحانہ وتعالیٰ کو بیان وَإِن مِنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رُبِّكَ حَتْمًا مَقْدِيًّا چھنے سکا آخا تہم از بچن وون چھنے سکا آخا تہم از امیس نمی جہنم پیٹ چھپا کن یہاں چھو تون جس رب سن حتمی فصل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال چھو کیا سنی سردارس سید الانبیاء والمرسلین نبینا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کیا تمن تشا پولیس رات پیش پکن اے واللہ تمن تشا پولیس رات پیش پکن مگر ماشاء اللہ تم کھسن یوڑ ہوڑ آسن وید فرمو نبی علیہ الصلوۃ والسلام پولیس رات حالت آسے اڑن ہز دیت یت پڑ گڑ سوارا گڑس پیٹ کھوت یوڑ کھوت ہوڑ ووت اڑ آسن وزملن لائٹنگ یم سات وزملن چ گسن سا گئی پارس کنڈ چ باسن کین اخ سیکنڈا ام پچ بیس بوجن فرمو یوڑ کھسی ایمان وول پولیس راتس اور یوڑ آسن رب سن دی فضل کرم سیت اینڈ کرمو اور اڑ آسن تم تی یمشی مرہ و یکبو مرہ و تسفعہ النار مرہ صحیح مسلم چ روایت فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم آخر من یدخل الجنہ آخری شخص جنت از گسنا داخل آخری لاسٹ ون یمشی مرہ واقعہ چنے میں کس بیان کروں مگر آیت حدیث مبارک تھوڑا لبی لباب یمشی مرہ سو ایسے میں پلی سرات پر مذہب بچار سوت پکن بیلنس بناون و یکبو مرہ مزاشی یزن مزاشی حیوان اوڑی گسن مگر بینشو کیا تھا تھوڑا نظرہیت پان کت پوٹ تائیں بینشو کھڑا گسن و تسفعہ النار مرہ اور مزاشی یہ نارو لمبک الحاب یم فلیمز آسن جہنم از بن کھسن تم آسن امس بچس تھاپڑی لگاون امس انسان فلما جاوزہا یل یہ آخری جنت از اتن وول شخص پولیس سرات پیٹھ تجاوز کرن ول پولیس سرات اور ووت امی بون التفت الیہا تم پد پھر اے جہنم اس کن اور تم پد بی تبارک الذی نجانی منک اے بابرکت ہسا چسو یم بچے جہنم نش بچوس سو رب العالمین چھ سٹھا بابرکت لقد آتانی اللہ ما لم یوت احد من الاولین والآخرین اور یہ شخص کری اتن آلو جہنم اس کن کری بیان سٹیٹمنٹ دے پس کہ تی کور میں اللہ تعالیٰ ان عطا ین اولین و آخرین اندر ونیفتا ان کو اسی چاہوز اتری کر مانا کیا گو یعنی بچو جہنم کی نارس پیٹ پکنی جہنم اس مز اوڑ گسنی بچوز اللہ تعالیٰ امیز باسی پنن پان نمبر اخ پور کائنات کے لوکو من دبی یوت فضل میں پیٹ چورمان گوڑ یوت چون کسی پیٹ کرمت حالانکہ یاسی آخری ون شخص اور یس جہنم بشت اس حالت نا گفتہ بے وشت ایم پچھو رب سن شکر کرن ان لوگ مراد چھو ایمان والو دنیوں کی تاف ٹھیک اللہ تعالیٰ دین اسی یہ من یہ تاپ نشتی تم تم نعمت سے اختیار کرنو توفیق یہ موسی دیز ایم تاپ چھ شدت نش پریشنی نش بچو اس امتحان اللہ سبحانہ وتعالیٰ سن طرف آسن مگر ایمان انن والو جہنم اک نار اس میں تو ہی اللہ تعالیٰ تت متعلق کھوچناون چھو یت متعلق رسول کریم علیہ الصلوۃ والسلام فرمو یوتا بی جہنم یوم اذن تمی دو یہ جہنم ان جہنم سی رز کرن اور ستی ان لہا سبعون الف زمام ستت ساس زنجیر آسن جہنم از گنڈے ستت ساس جہنم اچھر زنجیر گنڈے رز گنڈے جہنم چھ زنجیر اور ما کل زمام سبعون الف ملک پرت اکس رزی پرت اکی چینی تو جہنم چھتے میں زنجیر یمن لمن خاطر چھے اکس اکس رج آسن ستت ستت ساس فرشت لمنس لا الہ الا اللہ اکس رج چھ ستت ساس فرشت فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم ما کل زمام سبعون الف ملک یجرونہا یمت کھینچن آسن لمن آسن پلس ستت ساس انٹو ستت ساس کریو ستت ساس ضرب ستت ساس تم گئی سور عرب نمت کروڑ فرشت پریزنٹ پاپولیشن چی ورلڈ چی
شارب پلس گمت کی لگن ست ارب تان ہسا ووت اور کی سٹیٹمنٹ پتم نسا شارب تو کی تھوڑا بہت یعنی اللہ پل مانو تھی ٹور ارب پلس نمت کروڑ فرشت یمن صرف اسائن ڈیوٹی آمد کرنے تھی صرف جہنمس لمن لا الہ الا اللہ وما يعلم جنود ربك الا هو کہ زانن تمس رب سند فوج تعداد ایون جبریل و اسرافیل و میکال وغیرہ من الملائکہ تمن چھ پی اس کتیا صرف اللہ تعالیٰ پتا کہ فرشتن ہن تعداد کچھ یا ایھا الذین آمنوا اے ایمان انن والو قو انفسکم پن پان بچو و اہلیکم پن عیال پن موج پن خاندارن پن مول پن شر پن کور پن اقربا الاول فالاول الاقرب فالاقرب اتھے پہ واسط گسن گسن یم بچو ہوک پن جہنم کے نار نش یا ایھا الذین آمنوا قو انفسکم و اہلیکم نارا یا ایھا الذین آمنوا قو انفسکم و اہلیکم نارا وقودھا الناس والحجارہ کمی جہنم نش یمک ایندن یمک زون یمک اگن الناس والحجارہ اخاجن لوک لا الہ الا اللہ اللہم انقذنا من النار یا رب اس بچے یا رب جہنم نش لوک آسن جہنمس اندر تمیک ایندن بنت والحجارہ اور کنی یم بیستی چینی بیستی لکڑ بیستی ایندن آس تت اندر دزن اور علیہا ملائکہ یمن اس کت اس کرن رب دمن تت اندر چ فرشت اسائن آمت کرنے ڈیوٹی آمت تمن دن غلاف غلیظ آسن تم فرشت غلیظ بالا گو ترش مزاج اسنا پسنا چھ تہند وجہ آمتی غلیظ سنگولر امیک جمع غلاف شداد شدید جمع یعنی سٹھا پاورفل امس رب دپی پاورفل لا یعصون اللہ ما امرہم یم چھ نافرمانی کرن یہ کیسا یمن اللہ تعالیٰ آرڈر چھ کرن اے یم ہسا چھ جہنمس اندر بزن یمن ان کن قسم انصاف کریو یمن کن قسم مہلت دیو یم ترجو صرف دزونس اندر اور یم چھ رب سے نافرمانی کرن کی لا یعصون اللہ ما امرہم ویفعلون تی چھ کرن یم فرشت ما یؤمرون یم کی من اللہ تعالیٰ آرڈر چھ کرن ایمان والو پانس تک کن کریو نظرہ تم برو کریو گوڑ میں کن نظرہ پنی زینس اندر انیو ہرگا اچانک میں ان موت سب دیو واقع کیا اس میں حالت الا ون کی بڑے کرو توبت نسوحا پن ظاہر پن باطن کرو پاک اور دنیا اندر اگر اس آسو نا تمو لوکو مز نا زانون کس مگر مسجد کس میدانس مز یم سات اعلان گسی تہند ناو اس تہند خاطر بڑی می اور تم پتہ یہ آیا پڑھنے ونکس یہ ترجم تم کرنے کے الا اکہ دور آیتن ہن یوم الدین تعرضون یم دو تو ایگزیبٹ یو کرنے ارز یو کرنے لا تخفا منکم خافیہ تم دے نہ تون چھپاون چیز کا کی چھپو یعنی دنیا مز جس کرن تا زیاد نقاش یا دسل یا چھان پتہ ورت نمائش لگ ایگزبیشن لوگ ان سا پن کیا چھ کورمت ات لگ نمائش میان چیزن یہ مے کاریگری صنعت کاری ویری گڈ مگر قیامت کی دو کمس نمائش لگے تعرضون تہند وجود نمائش لگ قیامت کی دو کمس بروٹ کن اللہ تعالیٰ بروٹ کن لا تخفا منکم خافیہ یہ تھی چھپاؤن یسو تی چھپ نا تمہ دہ کہین ہے ون اگر سوری گھس مگر ہو پھاڑ گوس چھپن ہو گھٹالا گوس میون چھپن ہے ون گوس بہ ذلیل گھن رو دو اللہ یخفا منکم خافیہ لا تخفا منکم خافیہ کی چھپن اور فما من اوتی کتابو بیمینی امس دشت اتنا نامی عمال آو دین فیقول سکیا ونی ها امقرأو کتابیا اے لوکو تلسے یہ مین کتابو رٹیو پڑیو انی ظننتو انی ملاقن حسابیا میں اس گوڑے کرمد یقین گمان کہ میں حساب سے ایک دو ملاقات کرن غرض ون مراد چھ ایمان والو یہ آسی جنت کن کیار یہ اندر ربا تھائک نہ آسی تیمنی اندر ربا اج بناو تمن اندر یم پخت یقین تھائن توہی پیٹھ یم پخت یقین تھائن عقید توحید اس پیٹھ ربا اج بناو متوکلینو اندر ربا شرک نش بچائیو کفر نش بچائیو یا رب جہنم کے نار نش بچائیو یا رب سون اندرون تی کریو پاک سون بیرون تی کریو پاس پاک یا متقی بنائیو پرہیزگار بنائیو اسی ربا یل نیو تین جو ایمان کی سالت اندر بارک اللہ لی ولکم بالقرآن العظیم ون فعنی وإياكم بما فيه من الآيات وذكر الحكيم أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. يقول الله تعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد، وارض اللهم عن خلفائه الراشدين الذين قضوا بالحق وبه كانوا يعدلون، على أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين، وعنا معهم بجودك وكرمك يا أكرم الأكرمين. اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم، واخذل من خذل دينك وكتابك وسنة نبيك صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والكفر والبدعة والمنافقين يا رب العالمين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها، وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا، اللهم أصلح لنا دنيانا التي فيها معاشنا، اللهم أصلح لنا آخرنا التي إليها معادنا. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم من أرادنا وأراد الإسلام والمسلمين بسوء فأشغله في نفسه، واجعل تدبيره تدميرا عليه يا رب العالمين. اللهم دمر ديارهم، وفرق جمعهم، ومزق بنيانهم، ومزق عزائمهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. يا حي يا قيوم برحمتك نستغيث. وارياوچ مجلس شريف خضر پونسٹ آسن سوزمتی حض یہ شیخ صاحبن یہ ہسا یہ والدین ہند خضر دعائی مغفرت.